تطعمو مس راديو رنا عبز مدبزي لمحبراوي هيوت زنصبارغ صحفات قطمتات درساتاتن وازاتاتن زغرب خوينم عب هيوت نزقاتمو صقماتنا فتاتحو من عمل خاختانا معلتاوي هيوتنا تذكروتات مئسنتن كالي نعطمامتانا بولقاوي هيوتنا نانصبارغ ززناقعن مخلطات زلقسن مدبيو تطعمو مس راديو رنا سلام كميت أغنية فتوحتها تلت مدب تطعم سريديرنا زيتو الربع صغربلكم مدب تطعميو نلمون كم تلمود نعخم يخوبني زبن لا يتحس تدالينا أب مدب ساعتنا ترغبنا لنا كساف تسامي مدبنا مسانا حبيركم بخبر خصان حزو دموكم أدالاونا أقرب المدب تسفيت يوهانسي سناي مكتتال راديو إيرنا ناتا دمسير تراويان كاب صندوقك موسى بامونيل سهلة حد جزي أو مرخا ننوح وان مسخا زقمت نبر حساباتنا تحسبان مرجزن أمنتن كم عبال بيت السبكا جيركا أبتنا مرخا وشات مقمات عميو حسكا موتونا يتسألين ولو نحد جزي مستجبوت نايتا كوابيها خونتات زيك أدون تخونه وصاء كتبلو يتدفرين لكا نولاد كاهب جزا وصاء اتبلوهم زلها خويني السماعكا نسيو سلام زهبكا نسيو ناي هوا ترقم زهبكا نسيو وشت أو منتكا كم ززبلا زي بقرا امرأون سن البوناون عردم هلاو كاسين كاهم اتنبرك بركا جزي أون حلماون قسانت أبتا موقت أردخا ويساندوكا أبتا بعلها زفتر كهاوشت أويت عالم درسيلوكا تنبر منالبات جلسب كي كفتكامو نتحسبات كخا أبترت أراخي تو وينفاس كي تولو بمعلا دما نتي مشقات عاسيها نت مفتح عبزير كبوتا تغمطو شعو زخونا عينت حدش حسابات كي أتوكامو نتو هدو حزماي حسابات كان متكل كان امنت كان مرقص إخان كيزرقوب مالت سقاتي حدركان كم تدك إيه جنازة تولهزان أما هزان عديو أفتمهيو على مقاسين الزنبر كم دو ما بتنيا حسابات مياتكا دسيلوكا تنبر بفلاي أتتحم بسولها هو أبتي زي تنتناوي وي زي مهراوي سرت ويدما أماريتن كنتو أمنتن حلمن التمركوسم زخون أبو منبار كان ديدس زبليو كم ززبا لخونتات بإنجليز بريسفول إغنورانس يبال ترقمو دما حقوس دنقرنا مالتيو كم عراني ويباقو بيه حد غزي كاب تصدق كاوتيكا نتحسبات كان سبات كتكافل بمالت بولوخ تبنمو تقاومو ويزي تقبالنت من زقون فكا نتاوزي كاز نبركا رأسخا نوش تسحيبكا أبتا تعمد صندوقكا من بار تغطسل حد غزي أبتا صندوق نشتنو خال بسيعكا ندقات رئي جان كل تياب دقات رئي نقراتن كنتاتن تسأبا يخان بدا يخان نعنتكا أسقان كوين سلزرائكا توبايلكا أب صندوقكا مغطسال انتزي كوينو كالا أرمارات إيه رأيكان يخون مبر كم سبن كموناني نايت الزعبي هي بتفتر زخونة أمرون نقول تحسيم كان زهل علم تعاسي خمن بار نتسب أو خبر خاي قنسي كم تيابع سوق زه بزوح مسأنحكا نفاس نغتركب ندقق تقدد أبعصو مكان حساب نوزح وان كتكمات يتسقميو سلازي نفاس نموسا دقات وصق قنتي ياب دقازة قوانفكا حدثت تموكرونا فلوتون بدا هي حق نتات نسنا لبوناون من نتاون كنتات كاسل استناقفو أوشتها نوتي ويتخلق على قبر مالسخ فتر بهرياوي الزغايو نتي ناب دقا موسا دلتات كازا عقتون سباخنون حدا نزم الكت أبنت كقرب حدا إرتراوي ناب هاقر شودن كيدو عقباي حاتت نسن سدرا بيتن دما عقباي وهابم لومد هيوت دماغ نبري جمر يخون مبر دهر قل عمتات بعلت بيتو قانقو أنا مصنع
ንቤት ትምህርቲ ክትከይድ ምስ ተገደደት ንሱ ድማ ነቶም ህፃናት ደቁ ናብ ናይ ኣፀደ ህፃናት ከብፅሕ ምስ ኣዘዘ ኣብ ኩሉ መዳያት ስራሕ ብፍላይ ኣብ ቤት ፅሕፈት ደቂ ኣንስትዮ ልክዕ ከም ደቂ ተባዕትዮ ክነጥፋን ከም ላዕለዎት ሰበስልጣን ኮይነን ከገልግላን ምስ ረአየ ኣብቲ ናባፅሕ ስልጠና ዝወሃበሉ ቤት ትምህርቲ ድማ እቲ ቅርፂ ስድራ ቤት ብላዕሊ ህፃናትን ኣረጋውያንን ብድሕሪኡ ኣደ ብድሕሪኡ ኣቦ ምዃኑ ምስ ተሓበሮ ክውሕጠሉ ይከኣለን። ኣብቲ ናቱ ተሓስባ ቀድም ኣቦ ዳሓር ኣደ ብድሕሪኡ ኣብ መወዳእታ ህፃናትም ስርዑ። ግን ኣብ ሃገረ ሹደን እቲ ቅርፂ ስድራ ቤት ብኣንጻሩ ወይ ብግልባጡ ኮይኑ ይጸኒሕዎ። እዚ ሰብ እዚ ካብቲ ኣብ ሳንዱቕ ኣእምሮ ዘቐመጦ ቤተሰባዊ ቅርፂ ካልእ ክሓስብ ኣዝዩ ጸጊምዎ። ነዚ ከም ዝበለ ማሕበራዊ ቅርፂ ንመንሻው ድማ ብዙሕ ስነ መጎታዊ መውፅኢታት ይፈጥር። ሓደ ካብኡ ድማ ቅዱሳት መጻሕፍቲ ምጥቃስ እዩ። ግና እዚ ኣገባብ እዚ ክጠቕሞ ይክእልን እቲ ዝጠቕሞስ ህየሳዊ ትንተና ምስ ዘማዕብል ጥራይ እዩ። ኣብ ምዕቡል ሃገር ወፂካ ነቲ ኣብያታን ልምድን እተመስረተ ዘመኑ ዝሓለፎ ኣጉል ባህልታትን መምርሒታትን ከተስፍን ምፍታን ደድሕሪ ንፋስ መጉያይ ጥራይ እዩ። ብቐደሙስ ኣብዚ ሃገር እዚ ብምሉእ ናጽነት ከም ትነብር ዝገበሩ እቶም ብሳይንሳውን ስነ መጎታውን ህየሳዊ ትንተና ዝምርሑ ደይኮኑን። እቶም ዝሰጎጉኻ ደኣ ኣብቲ እኩይ ሳንዱቖም ኮይኖም ደይኮኑን ንሰብ ብስጋውን ኣእምራውን ስነ ልቦናውን መንገድታት ዝሰቒይዎ ዘለዉ። ይኹን እምበር ገለ ሰባት ካብ ሳንዱቖም ወፂኦም ነዚ ሓድሽ ቅርፂ ዝን ካልእ ምዕቡልን ኣብ ስነ መጎት ተመርኮሰን ሓሳባትን ርእቶን መትከላትን ውጥናትን ክቕበልዎ ይፍትኑን ይዕወቱን እዮም። ገለ ግን ኣብቲ ውሽጢ ሳንዱቖም ኮይኖም ከማርሩን ከጉረምርሙን ክሕንሕኑን ዝነብሩ ኣለዉ። ጸሓፊ ኣማኑኤል ሳህለ። ሬድዮ ኤረና ናጻ ድምፂ ኤርትራውያን። ንስኻ ብሃይልሽ ገረዝጌር። ንስኻ ድሕሪ ሰዓታት እንታይ ከም ዘጋጥመካ ዘይትፈልጥ ፍጡር ኢኻ። ስለዚ ኣብ ክንዲ ክፉእ ምሕሳብ ጽቡቕ ምሕሳብ፣ ኣብ ክንዲ ትዕቢት ትሕትና፣ ኣብ ክንዲ ቒምታ ይቕሬታ ምረጽ። እቲ ምንታይ ጽቡቕ እንተ ሓሲብካ ይትጉዳእን ትሕት እንተበልካ ይትወድቕን እየቕረ እንተበልካ እውን ኣይትጠዓስን። ንስኻ ክሳብ ክንደይ ሰሙናት ወይ ዓመታት ትነብር ዘይትፈልጥ ፍጡር ኢኻ። ስለዚ ኣብ ክንዲ ስስዐ ምመቓል፣ ኣብ ክንዲ ምምራር ምምስጋን፣ ክትገብሮም ዝግባእካ ነገራት ኣብ ክንዲ ምድንጓይ ቀልጢፍካ ምስራሕ መረጽ። እቲ ምንታይ ምንባር ትርጉምን ጥቕምን ዝህልዎ ተኻፊልካ ኣመስጊንካ ንቐዳምነት ክሰርዖም ዝግባእካ ነገራት ንምትግባር ምስ ትጓየ ጥራሕ እዩ። ንስኻ ናትካ ብዙሕ ጌጋ ዘለካ ፍጡር ኢኻ። ስለዚ ኣብ ክንዲ ናይ ካልኦት ጌጋ ምጥማት ናትካ ምጥማት፣ ኣብ ክንዲ ናይ ካልኦት ጌጋ መውርዛይ ናትካ ምዝካር ምረጽ። እቲ ምንታይ ቅድሚ ኢድካ ናብ ካልኦት ዊጥ ምባልካ ጽሩይን ረሳሕን ምፍላጥ ጥቕሙ ንዓኻ እዩ። ንስኻ ብዙሕ ዘለካ ሰብ ኢኻ። ስለዚ ኣብ ክንዲ ናይ ካልኦት ምጥማት ናትካ ምርኣይ፣ ኣብ ክንዲ ምቕናዕ ክህልወካ ምጽዓር፣ ኣብ ክንዲ ናይ ካልኦት ምድላይ ዘለኒ ኣኽለኒ ምባል። እቲ ምንታይ እኹል ከም ዘለካ ትፈልጥ ኣብ ናትካ ርኢኻ ምስ ትኽእል እዩ። ካልኦት ዘለዎም ክህልወካ ምስ ትደሊ ዝጠቕመካ ምጽዓር እዩ። ዕግበት ክትረክብ ምስ ትደሊ ድማ ዘለኒ ኣኽለኒ ምባል ምስ ትለምድ እዩ። ንስኻ ንዕላማ ዝተፈጠርካ ሰብ ኢኻ። ስለዚ ብዙሕ ካብ ምዝራብ ብዙሕ ምስማዕ፣ ግዜኻ ካብ ኣብ ዘይጠቅም ኣብ ዝጠቅም ምጥፋእ፣ ካብ ብዙሕ ምፍራድ ብዙሕ መታት፣ ካብ ብዙሕ ትህኪት ብዙሕ ጻዕሪ ምረጽ። እቲ ምንታይ ብዙሕ ዘይኮነ ዝጠቕመካ ምስማዕ ጥዕና ይህበካ፣ ንግዜኻ ኣብ ዝጠቅም ምጥፋእ ሃብታም ይገብረካ፣ ዝጠቕመካ ምሕታት ማኣዝንካ ይፍልጠካ፣ ብዙሕ ጻዕሪ ዕላማኻ ክትረክብ ይገብረካ። ንስኻ ናይ ሎሚ ኢኻ። ስለዚ ካብ ብዝሓለፍካዮ ምሕሳብ ብሎሚ ሕሰብ፣ ካብ ብዘይትፈልጣ ጽባሕ ምጭናቕ ብትፈልጣ ሎሚ ንምንባር ምረጽ። ኣብ ሎሚ ምንባር ምስ ጀመርካ ንጽባሕ ምቹእ ባይታ ትፈጥር ከም ዘለኻ ሕሰብ። እቲ ምንታይ ሕሉፍ ካብ ሎሚ ትዝክሮ ንምእራሙን ንኽትደግሞን እንተኾይኑ ይጠቕመካ እዩ። ንዘይትፈልጣ ጽባሕ ኣብ ሎሚ ኾይንካ ካብ ምሽቓል ንሎሚ ብግቡእን ብልቦናን እንተነቢርካላ ድማ ኣይትኸስርን ኢኻ። ሓደ ፍሉጥ ሰብ
بزعبة صباح تشنق دوم استبهله لومي بتخكل انت نبيرلا نصباح سلسترفني بزعبة صباح حاج النغن يزبلا سلازي صاون نلومي بقبو طرح كتنبرلا صعار منجي عبيت مغرطا سنة لبونا من محياش حيلش غرز غير راديو إيرنا ناصا دمص إرتراويان بابا بخمي قلنا حنا دقخا حلفيخا زيادة ما نفوتو كبل حنتيا زيادة رارحتو حتوتو أبو رأسنا عدناني زودي نمامهم زي فتوخم مو نمانيهم كتفتو رأسون تحت دفيو بتحط دمس غير ما لسلو أتمن إساي مو بابا أتم خنيات كن زي تنقرني نماما حلفيخا نفتو زلنا مخنيات تتنقرني أنا ونصبح ندك أي كم زفتو نخقبري أنا بلا عين ولادي يونات أمتا حتتو زودي بزغونا يخون دكها لعل اليوم نعاخا خفتو يكولن يوم مغنياتو ناي ولدي سور فغريو سلازي دكها نخفتو خازي يكون كاخت أرزلكا نزل دكها الكادافتوهم أمو بابا مغنيات الماما مفتوين أو كنقر كانن كبهل هزخا خرو بالسمعان زودي أتمغنيات بزهيو حجيقن قال خبلكاي مهمها أما هتصندق أمس حزت على حساباتها بزعبات يا ما هتصنا زلو عشال مبر بزعبا خالق كاب محساب نساء تخون زمالتيقن بزعبا خالق أي تحسبن مالتي يكونن بسلام مستولدقا نزعالم صحاي مسرا أخاون مهما خمسها خصها كتتصاوت كتزناقعيا قزيات حلفو ورغم قالها بعرات كتودغن تفتينكا لباتو خونو قليتكا زي وداء سنباديو كاف قص أزنبب نسخاو قبيسكا تعبه مجمركا تقاقمو أنا غاصعا كان ترياتني قرفو دي كتار ملي أنا بدت مساي كتباسيا تجمر أنا مستمساهم زي وعلب مخاني ماماها انتاي كينكا انتاي دليخا انتاي سمعكالو كل دليتات ناي وجتها حسابات كان غتفلت زيت سقم فطرتيا نحاد سبكا صقماتكا ترديو زهبه كامبر نصقماتكا سمعكا يكونن كان تفتو ناديها حجون أتغند خفتوكا زقبركا زيو صقماتكا ماماها تردالكا قال سبقن نصقماتكا يسمعكا تراهيو بمبال قالن تحطوتات زقربو لو خملسلو قالها يعوات كم زحات أرات ردانيو قني غريتها صحافي عادل معروف زليل راديو إيرنا ناصا دمص إرتراويان أب أريهم زخيطو قرمات لمدتات بيهنوك معاري كم من بارجيرو زقلل نجار يلان برقز كرم حجي نخبدت هيوات كم حدا نحسيا زي بلوج أفلاقي جوزف دنقلا جيرم سئلهم لنا نيرم يوم قد حققن نهزبولنا دحرنا مسعك الناس بزوح زي كايد فوكيس قانق أخويني ترخيبو كم من بارز قللجن بحق إيلان كرم مغص علي حانت بهاهلاخ تنكف دسبلاني كونفيشيس نمغلا الهيوات بخمزي قلت آيو هيوات انبزها قلاليا نقرقن مبزحتو اكزي بعلنا إنان حلال خان كابدان إذا حساب ناتي مقلالنا هيوات كيك حدا نذا هيوات كبيرين قبراد ما نحنها بعلنا مخالنا يبره سلازي هيوات مرجعيو نهمن بار مقلالقن مات أنا خنديك قليليو زبل حطو خلا عليكا قزيو أنا دما حدا أنا نسخان بقبرن نفلطو النسا معلون كورناع كريكا من بار قليل مخانس أبزا عالم مكوالم ما نخوينكا خمان كتنبر تخيل حدا رساحن قودنا حدا رنزل خبون عراريز مقابن أفقد أزو علن أبز مسيز حدا رمكينكاكوا كنبر خيل قحفنا عرار خاكوا أي قدادو خوينكا ختنبر تخيل حدا قفاي ملكتو معبالاي ملكتو سلوات تسعونا من قست زي ملكتو ترمز قوما سلكن عرار خان الناشط كانوا كوا كتنبر تخيل
ዓይነት ሓሳሶ እንተተባሂሉ ከምዚያ ቀዲመ ዝጠቐስኩ ኮንካ ክንበር ከም ዝኽእል ኣነ ንስኻን ህያውያን መሰኻኸሪና ብኸምኡ ዝነብሩ ብዙሓት ኣብ ዙርያና ስለ ዘለዉ እንታይ ዝገብሩ ኢለ ዝነብሩ ዝነብሩ ነገር ግን ብርግጽ ካብዚ ዘለለ ሓደ ነገር ተደልዩሎ ብሓቂ ካብዛ ቀዲምና ዝገለጽናዮ ዝሓልፍ ጉዳዩ ብርግጽ ኣድልዩ ዘሎ ንሱ ድማ ኣነ ናይ ኣርያም ህይወት ኢለ ዝጽውዖ ቀዲ ናብራ እዩ ንሱ ድማ እቲ ናይ በረኽቲ ቅድያን ነባብራ ኮይኑ ንዕላማኻ መፍጠሪኻ እናገለጽካ ነዚ ዓለም እቲ ሓቀኛ ንስኻ መን ምዃንካ እናለለኻ ዓሸራኻ ገዲፍካ እትሓልፈሉ እምብዛ ደናቕ ናብራ እዩ ብጽቡቕ ዝበለየ ኣገላልጻ ንዝተፈጥርካሉ ዕላማ ለሊኻ ንስኻ ንንስኻነትካ ገሊጽካ መሕላፊ ነገሩ እስከ ናብቲ ናይ ኣርያም ህይወት ከም መሳልል ኮይኖም ከገልግሉኻ ዝኽእሉ ገለ ነጥብታት ክህበካ ዝተፈላለዩ ኮርሳት ምውሳድ ነፃ ድዮም ወላ ዝኽፈሎም ምስቲ ባህግታትካን ምስቲ ጽባሕ ክትኮኖ ትደልን ኣብ ሓደ ጽርግያ ፊት ንፊት ዘገጣጥሙኻ ወሰን ትምህርታት ምውሳድ ሸለል ዘይበሃሉ መሳልል ናይ ኣርያም ናብራ እዩ ሓልሚ ኣቐሚጥካ ንሕልምኻ ብመልኣት ዝተበጀኻ ኮይንካ ምምልላስ ምኽንያቱ ራእይ ዘይምህላው ንስድነት መሓላሊፍካ ክትውሃብ ስለ ዝገበር ሸቶም ሕንጻጽ ግን ምስቲ ሓቀኛ ውሽጣዊ ሓይልኻ ኣለልዩ ቅርፂ ዘለዎ ናብራ ንኽትነብር ስለ ዝቐርጸካ ንሕልምኻ ምግሃድን ከለኻ ድማ ብሓሳብካ ብምሕዳስ ስለ እትልወጥ ንዕላማ ምፍጣርካ እናግሃድካ ኣርያማዊ ናብራ ክትጎናጸፍ ትኽእል ናይ ምንባብ ሸውሃትካ እምብዛ ምጅላእ ምኽንያቱ ምንባብ እቲ ውሑስን እሙን መንገዲ ናይ ርእሲ ዕብየት ስለ ዝኾነ ግቡእ ርእሲ ዕብየት ድማ ኣርያማዊ ናብራ ይጎናጸፍ እንታይ ተንብብ ደኣ ክትፈልጥ ኣለካ እምበር ልምዲ ምንባብሲ መሳልል ናብቲ በሪኽ ናብራ ምዃኑ እሙን እዩ እቲ ተንብቦ ናብቲ ሓንፂጽካዮ ዘለኻ ሕልምኻ ዝደፍኣካን ምስቲ ክብረይን እምነተይን እዩ ኢልካ ዝቕመጥካዮ ዝሳነን ክኸውን ኣለዎ እዚ ድማ ነቲ ኣርያማዊ ህይወት ኣጎናጺፉ ውሕስነት የውህበካ ብኹሉ ነገር ኣመስጋኒ ምዃን ምኽንያቱ ምስጋና ዋልታ ናይቲ ብምጉርምራምካ ተወርዊሩ ክሽከተካ ዝግብኦ ዝነበረ ፍላጻ ስለ ዝኾነ ልምዲ ምስጋና ምህላው ድማ ተኻቢሉ ኣብታ ኣርያምካ እዩ ዝኸይጠካ ብኹሉ ኣመስግን ክብለካ እንከሎ ትልዑል ሕማቕ ነገር ኣየጋጥመካን እዩ ማለት ዘይኮነስ እቲ ጽቡቕን ሕማቕን ግን ሓቢሩ ንሰናይካ ስለ ዝሰርሕ እዩ ሃሌሉያ ናይ ምስጋና ልምድኻ ብተኣማንነት ኣርያማዊ ህይወት ክትጓናጸፍ ገብረካ ናይ ባህብ ልምዲ ምጥራይ ምኽንያቱ እቲ ንጉሳዊ ምኽሪ እቲ ዝህብ ዝያዳት ዝቕበል እምብዛ ይባረኽ ስለ ዝብል በረኸትካ ዝተትረፍረፈ ይኸውን ንብዙሓት ንረድኤት ብምዃን ናይ ሰናይነት ኣርኣያ ብምዃንካ ድማ ነቲ ናይ በረኽቲ ናብራኻ ጽባቐ ትውስኸሉ ኣስተውዕል ብምሃብ ዝደኸየ ከም ዘየለ መንፈሳዊ ኣፍልጦኻ ምዕማቕ ምኽንያቱ ወትሩ ነቲ ዝርአ እቲ ዘይርአ ከም ዝደፍኦ መጠን ንድፍኢት ኣምላኽካ ብንቕሓት ግቡእ ምላሽ ሃብ እንታይ ዝብል ምላሽ ምስቲ ቃሉ ኣብ ሓደ መስመር ምንቀናይን ንስኻ መግለጽ ፈጣሪኻ ምኾንካ ድማ ከም ስንቂ ወትሩ ኣብ ሓሳብካ ብምሓዝን እቲ ካብ ኣምላኽካ ኣብ ውሽጥኻ ዘቐመጦ መንነትካ ዝትርጉም ቋንቋ እናምጽኻ ንኣእምሮኻ ምስባኽ ድማ ወትሩ ንመንነትካ እናገለጽካ ክትከይድ ንባህሪኻ ተጽዕኖ ስለ ዝሕድር ንዝተፈጠርካሉ ዕላማ እናገለጽካ ኣብቲ ዘይምኖን ክትወርዶ ዘይብህግን ኣርያማዊ ህይወት ብቐጻልነት ነበር እዚ ግን ብርግጽ ምስቲ ጐይታ ሌላ ብምግባር እዩ ዝጅመር ብርግጽ ስለዚ በዘና ቅዲመ ዝጠቐስክዎን ኣብ ሊስታ ናይቶም ኣርያማዊ ህይወት ዘስተማቕሩ ዘለዉ ምስራቕ ይከኣል እዩ ምኽንያቱ ኣርያማዊ ናብራ ንውስናት ሰባት ጥራይ ዝተዋህበ ሓለፋ ዘይኮነስ ውስናት ሰባይ ጥራይ ኣስተውዒሎም ዝጐናጸፍዎ ንኹሉ ሰብ ዝተዋህበ ዝተፈቕደ ምዃኑ እዩ ስለዚ ንዓኻ እውን ዝተዋህበ እዩ ምኽንያቱ ብፍጥረትካ ነዚ ቅዲ ናብራ እዚ ዝተገባእካ ስለ ዝኾንካ ሻሎምን ጥዕናን ፍቕርን ዕብየትን ብልጽግናን ንዓኹም ኣደነቕቲ ጸሓፊ ሄኖክ መሓሪ
ሬድዮ ኤረና ናጻ ድምፂ ኤርትራውያን ፍትዋ ተኸታተልቲ መደብና ብዘቕርምና ልኩም ትሕዝቶ ዓጊብኩም ተዛኒኹም ክትኮኑ ተስፋ እናገበርና ናይሎም ትሕዝቶና ኣብዛዚምና ኣለና ኣብ መደብና ዘለኩም ርእይቶ ይኹን ነቐፌታ ወይ እውን ክቐርበልኩም ትደልይዎ ጽሑፋት ምስ ዘሉ በተልሙድ ኣድራሻና ናብ ሬድዮ ኤረና @gmail.com ኢልኩም ለኣኹልና ክበጽሓና እዩ ብተወሳኺ እውን ኣብ ፌስቡክ ተስፊት ዮሃንስ ብምባል ኣብ ናይ መልእኽቲ ሳጹን ክትገድፍለይ ከም ትኽእሉ ከዘኻኽረኩም ደሊ ብዝተረፈ ብዝመጽእ ረቡዕ ኣብ ተመሳሳሊ ሰዓትን ብዝተፈለየ ትሕዝቶን ክሳብ ንራኸብ ጠጥዕሞ ጠጥዕሞ ምስ ሬድዮ ኤረና ኣብዚ መደብ እዚ ንማሕበራዊ ህይወት ዘንጸባርቑ ጽሑፋት ግጥምታት ድርሰታትን ዋዛታትን ዝቐርቡ ኮይኖም ኣብ ህይወት ንዘጋጥሙ ጸገማትን ኣፈታትሖምን ኣመለኻኽታና መዓልታዊ ህይወትና ተዘክሮታት ንእስነትን ካልእ ንኣጠማምታና ውልቃዊ ህይወትና እናንጸባረቐ ዘዘናግዕን ምኽርታት ዝልግስን መደብ እዩ። ጠጥዕሙ ምስ ሬድዮ ኤረና